Bonjour chers élèves, j'espère que vous allez bien. Alors dans cette vidéo, nous allons voir la situation du passage. Comment situer le passage. Alors, juste avant de commencer, j'ai une petite remarque à vous dire. غير بالنسبة les examens اللي تحطوا dernièrement, راه ما بقاوش كيقولوا لكم situer le passage يعني en faisant cette manière là. ولاو تيقولوا لكم situer le passage en répondant aux questions suivantes. يعني تيقول لك situer le passage ولكن بالاجوبه ولا بالجواب على هاد لي 3 كيسيون ولا 4 كيسيون اللي هما بيان سور تيكونوا دي كيسيون كي سون تري فاسيل اي واحد ممكن يجاوب عليهم بيان سور من خلال القراءه ولا الفهم ديالو ديال الروايه او لا بياس تياترال. دونك لي بوين ولا البوين اللي كيتعطى بالنسبه لهاد لا سيتوياسيون دو باساج دو باساج هي ان بوين تيعطى لكم ان بوين في اي اكزامان الا تعطاتكم بيان سور هاد لا كيسيون هادي. وديرنييرمون كما قلت لكم مابقاش كتحط بزاف ولكن دي فوا كتحط. الوغ الا تحطت لينا هاد لا كيسيون بيان سور تتكون تتحط بثلاثه ديال الطرق اولا غنقولوا تيكونوا ثلاثه ديال لي كيسيون ديفيرونت. سوا تيقول لك situer le passage par rapport à ceux qui précèdent يعني غتسيتوي لو باساج par rapport لداكشي اللي فات. يعني هذا الباساج يعني فين كاين بالنسبه لداكشي اللي فات بالنسبه لليفينمون اللي فات. ولا دوزيام كيسيون situer le passage par rapport à l'œuvre يعني غتسيتوي لو باساج يعني بالنسبه للœuvre فين كيتوجه هذا لو باساج في l'œuvre. situer le passage ولا تيقول لك لا كيسيون situer le passage tout court. دونك هاد لي كيسيون هادو غادي نشوفوا كيفاش نجاوبوا عليهم. Alors, بالنسبة la question numéro 1, donc réponse, question numéro 1. Pour répondre à la question ديال situer le passage par rapport à ce qui précède, دائما اش كندير؟ كندير un rappel de l'événement précédent. يعني كنحاول دائما نهضر على اشنو كان في الحدث السابق. دائما كنسترجع الحدث السابق. Alors je peux dire ce passage vient juste après. هاد le passage جا juste après on va dire l'événement précédent, d'accord? Et dans ce passage, ou le passage libinidina, l'auteur, ou là le narrateur, ou là le dramaturge, ou là, donc parle de quoi? L'idée générale, dire avec le passage, je m'en fais. Ça fait. Donc, full stop. Nocta. Ça fait dire la réponse à la question numéro 1. Ce qui est important, في هاد لا كيسيون دائما خصني نرجع للور خصني نسترجع يعني لا كيسيون بليتو ليفينمون بريسيدون يعني الحدث السابق خصني ندير به تذكير. بالنسبه لا كيسيون نيميرو 2 situer le passage par rapport à l'œuvre. هنا هاد لا كيسيون هادي ها كيفاش كنجاوب. Ce passage est extrait de la pièce théâtrale Antigone ou la boîte à merveilles ou là, le dernier jour d'un condamné, écrite, donc l'œuvre écrite par l'auteur, Jean Nuy, la Victor Hugo ou la Ahmed Sfriwi. L'auteur a signé publié تنشرات إمتى؟ إمتى تنشرات؟ donc بالنسبة لأنتيغون en 1942. فهاد لو كونت شنو هو ليدي جينيرال ديال هاد لو كونت هذا ديال يعني شنو باغ اكزومبل سي اون بارل دونتيغون شنو هو الفكره الرئيسيه يعني الفكره عامه من هاد لا بياس تياترال. و بيان سور غادي ندير نقطه اي دون سو باساج وفي هاد لو باساج اللي بينيتينا ها شنو كاين فيه. باغ اكزومبل تحط لكم لا سين 12 هاد لو باساج اللي هي ملي كنقول لا سين 12 سي لا سين اونتر Créon et Antigone. Donc, dans ce passage, Créon essaye donc de convaincre Antigone de renoncer à son projet. L'enterrement de son frère. بالنسبة la question numéro 3 هي خصنا نحفظوا هاد المسائل هادو هادشي اللي غنقول لكم نحفظوه باش نحطوه كما هو في ليكزامان. بحال غادي ندير تعريف ديال لا بياس تياترال. Une définition générale de la pièce théâtrale. Alors, je peux dire, ce passage, le passage de l'examen, est extrait de la pièce théâtrale Antigone, écrite
par le dramaturge Jean Anouilh en 1942, virgule, publié en 1946. انشرها في 1946. Elle, اللي هي la pièce théâtrale, elle traite plusieurs thèmes. يعني كتعالج بزاف ديال المواضيع، بزاف ديال المواضيع. شنو هما هاد الثيم هادو، هاد المواضيع؟ comme le devoir. Bien sûr, في la pièce théâtrale ديال Antigone هضرنا بزاف على le devoir. Bien sûr, بالنسبة لأنتيغون le devoir هي c'est un mot important بالنسبة ليها. علاش؟ قالت لك parce que l'enterrement de mon frère est un devoir واجب عليا. هضر لينا aussi على encore la solitude. Alors هنا la solitude ملي ملي تموت Eurydice la femme de Créon، يموت Aimant غيكون Créon seul، غيبقى بوحدو. D'accord. Donc شي علاش كنهضروا على la solitude. Ensuite, le bonheur, السعادة et la mort. هادو هما les thèmes اللي هضرات عليهم la pièce théâtrale Antigone. Bien sûr, vous pouvez dire plus. Sinon, vous mettez point, نقطة. Cette pièce raconte هاد la pièce هادي شنو كتعاود لينا. يعني غنهضر على شويه شنو هو اش عاودت لنا هاد لا بياس هادي بحال واحد شويه من ليستوار. Cette pièce raconte l'histoire d'Antigone، كتعاود لنا القصه ديال Antigone qui اللي هي Antigone اللي يعني بالنسبه لأنتيغون qui remplace Antigone le sujet qui a essayé d'enfreindre l'ordre du roi Créon. يعني اللي حاولت d'enfreindre يعني تخالف القانون او لا الامر ديال كريون، l'ordre du Créon يعني du roi Créon en enterrant يعني بالدفن ديالها الاخ ديالها en enterrant le cadavre de Polynice. يعني en enterrant ici c'est le gérondif présent، يعني حيت علاش مشات دفن الاخ ديالها le cadavre de Polynice. À la fin de cette pièce الاخير ديال هاد la pièce Antigone شنو وقع ليها؟ s'est pendu la gorge، قجات راسها بالخيوط ديال السنطه ديالها avec s'est pendu la gorge avec les fils de sa ceinture. Aimant et Eurydice. Aimant et sa mère Eurydice se sont suicidés. ماتوا بجوج. Créon reste seul. Donc هادشي ممكن نجاوبو يعني نستعملو باش نجاوب على la situation du passage ديال Antigone. وبيان سور غير باش نقول لكم بالنسبه لو تريتمون ديال لا بوت ا ميرفي حتى هي غادي ندير ليها بحال هادشي هذا. وبالنسبه لو ديرني جو دان كونداني جو ايسايي دو فير لا ميم شوز باش يكون كلير بالنسبه لكم هادشي. الوغ دونك هذا هو لا سيتوياسيون دو باساج. الله يخليكم نوتيو هادشي هذا، نلتقيو نعطيكم واحد ليكزامبل ديال ولا دو زيكزامبل ديال لا سيتوياسيون دو باساج. داكوغ نعطيكم ان اكزامبل يعني باش تفهموا كيفاش ديروا لا سيتوياسيون دو باساج. نوتيو هادشي الله يخليكم. Alors, maintenant, غادي نكملوا إن شاء الله la situation du passage. Bien sûr, je vais essayer de faire deux exemples من la pièce théâtrale Antigone. Alors, هنا l'exemple 1, la question, bien sûr, كنستحضر le texte اللي تعطاكم, bien sûr un extrait. La question dit, situe le passage par rapport à ce qui précède. يعني انت غتسيتوي الباساج بالنسبة لداكشي اللي فات. هنا le passage proposé يعني le texte اللي تعطاكم dialogue entre Antigone et la nourrice يعني la scène 2 يعني خدينا هاد le texte من la scène 2. شنو كاين في la scène 2 يعني Antigone يلاه رجعت من l'enterrement de son frère. il est revenu à l'aube مع الفجر رجعت للبالي القصر مع من تلاقات la nourrice. يعني في هذا المشهد كاين في Antigone et la nourrice. Bien sûr, la scène هادي غنسميوها la sortie nocturne. علاش nocturne يعني ديال بحال قلنا خرجه في الليل يعني دارت واحد الخرجه ديال يعني ما مشاتش بالنهار ولكن مشات pendant la nuit يعني مشات في الصباح مازال الظلام. C'est pour cela que ça s'appelle la sortie nocturne. D'accord. Alors هنا la nourrice ملي تلاقات مع Antigone قالت ليها deviens-tu و il lui adresse des reproches. قالت لها علاش خرجتي وهذا وقالت لها راه مشيت 4 دو ماتان لو لي ديالك نشوف ياك ما مغطياش نغطيك وهذا. دونك il lui a adressé des reproches. لمتها قالت لها علاش خرجتي. دونك il lui a adressé des reproches. وشكات باللي عندها un amoureux ولكن Antigone il a essayé de la convaincre et de la dissuader
قالت لها comme quoi je n'ai pas d'amoureux ولكن في نفس الوقت ما قالتش لها il est parti enterrer le cadavre de Polynice ما قالتش لها باللي راه مشات l'enterrement du cadavre de Polynice. Très bien. Alors في هذا لو باساج شنو غادي نقولوا خصني بيان سور نستحضر لو يعني بحال غنستحضر لا سين اللي قبل. شنو هي لا سين اللي قبل؟ هي لا سين نيميرو 1. هاد لا سين نيميرو 1 ديال لو برولوج. اشنو دار لينا لو برولوج؟ il a présenté les personnages et هضر لينا على le contexte historique. يعني بحال دار لنا واحد التذكير ديال لو ميت d'Édipe. Comment les deux enfants, Étéocle et Polynice, se sont entretués كيفاش تقاتلوا تماتوا. Voilà. Donc اشنو غادي ندير؟ غنبدا بالباساج الاولاني اللي هو لو ديالوج بين انتيغون و لانوريس. غادي نقول ce passage اللي هو بين يدينا اللي هو l'examen ديالنا. Ce passage vient juste après la présentation des personnages et du contexte. Excusez-moi. Donc غادي نبداو الاول l'événement précédent. غادي نقول ce passage يعني شنو هو l'événement précédent يعني la présentation ديال le prologue يعني قدم لنا les personnages ou le contexte historique. Alors ce passage vient juste après la présentation des personnages et du contexte historique par le prologue. يعني هادشي يعني سبقت لا سين نيميرو 1. شنو كان في لا سين نيميرو 1 داكشي اللي سبق هو الاولاني. عاد après et dans ce passage وفي هذا لو باساج هذا شنو عندي Antigone sort à l'aube خرجت مع الفجر pour enterrer son frère باش تدفن الاخ ديالها. Quand elle rentre ملي رجعت elle est interrogée par la nourrice يعني كتسول فيها لا نوريس et lui adresse des reproches ولا متها قالت لها علاش خرجتي في هذا الليل هذا اشنو كديري على برا وشكات باللي عندها ان امور. داكور هذا هو لا سيتوياسيون دو باساج. نعاود يعني غادي نبدا بليفينمون بريسيدون وغادي نقول شنو كاين في هذا ليفينمون اللي قدام يعني اللي بين يديا. بحال غادي نهضر على لا سين بريسيدونت ليدي جينيرال ديال لا سين بريسيدونت او ليدي جينيرال ديال لا سين اللي قدامي. تري بيان. ننتقل للاكزامبل نيميرو 2. Question. Situer le passage par rapport à ceux qui précèdent. يعني غنسيتوي le passage bien sûr par rapport à ceux qui précèdent. Même question. شنو هو لو باساج اللي عندي؟ شنو هو لو تكست؟ عطاونا لا سين نيميرو 7. نفترضوا عطاونا لا سين نيميرو 7 Antigone et Ismène. Donc Antigone et Ismène شنو كاين في هاد لا سين هادي؟ في هاد لا سين Ismène elle est revenue pour empêcher Antigone باش ما تمشيش يعني تمنعها باش ما تمشيش enterrer le cadavre de Polynice يعني باش تقنعها تقول ليه بلي كريون il est fort il va nous tuer يعني غتعطيها دي زيكزامبل بلوتو دي زارغيومون واحد البراهين باش هاد البراهين يخليوها باش ما تمشيش enterrer le cadavre de Polynice. ولكن Antigone ما سمعتش ليها il a refusé داكشي وقالت ليها باللي جو لي ديجا في لو ماتان ميم يعني قالت لها راه ديجا مشيت ندفن الاخ ديالي الصباح. بيان سور ليفينمون اللي كان قبل يعني سور نستحضر هو ليفينمون اللي كان قبل هو لا سين نيميرو 6. اشنو كان في لا سين نيميرو 6؟ كانت لا رونكونتر بين ايمون اي انتيغون. بيان سور في هاد لا سين هادي انتيغون il a assuré son amour à ايمون يعني تاكدت باللي ايمون كيبغيها وفي نفس الوقت قالت ليه راه غادي نتفارقوا. علاش قالت ليه غادي نتفارقوا؟ عارفه بالراسها باللي غادي تموت علاش حيت غتمشي تونيغي لو كذا بوليس. فوالا. Donc, qu'est-ce que je vais dire dans cette situation de passage? Ce passage vient juste après qu'Antigone, donc l'événement précédent, vient juste après qu'Antigone assure Aimon de son amour. يعني تأكدت من الحب ديال Aimon ليها. Elle lui dit qu'elle ne se mariera pas avec lui. وقالت ليه راه ما غاديش نتزوج. Point. هادشي اللي كاين في لا سين نيميرو 6. يعني l'événement précédent يعني الحدث السابق. Et dans ce passage اللي بين يدينا يعني la scène numéro 7 هذاك l'extrait Ismène revient كترجع pour empêcher Antigone d'aller enterrer le cadavre de Polynice. وفي هذا الباساج في هذا l'extrait هذا في هذا لو تكست اللي تعطانا Antigone اشنو Ismène اشنو قالت لنا هذا لو باساج قال لك بلي Ismène رجعت باش تقول انتيغون او لا باش تمنع انتيغون باش ما تمشيش تنطيري ولا تدفن الاخ ديالها. ولكن مي اسمين ايشوي ولكن اسمين فشلت. علاش؟ باسكو ديجا انتيغون il est déjà parti le matin مشات ديجا مع الصباح تونتيري لو كادر بوليس. فوالا دونك كنتمنى انكم فهمتوا
la situation du passage. Ou bien sûr غادي نحاول نشوف par la suite, bien sûr غادي نحاول par la suite ندير des examens اللي فيهم la situation du passage اللي نحاول نعزل les examens اللي مطالب فيها باش نديروا la situation du passage ان شاء الله بحول الله. J'espère que vous avez tout compris. Donc et je vous demande s'il vous plaît de tout noter, notez هذا الشيء الله يخليكم ونتلاقاو في الفيديو ان شاء الله لاحق ان شاء الله بحول الله.